ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمەن. ترامپ خىتاي مەھسۇلاتلىرىدىن يېڭى باج ئېلىنىدىغانلىقىنى جاكارلىدى. خوڭكوڭدىكى خىتاي ئازادلىق ئارمىيىسى دىققەت قوزغىماقتا. قازاقىستاندا كۆپ پەرزەنتلىك ئائىلىلەرگە ئۆي ھەدىيە قىلىندى. ئۇيغۇر مەدەنىيەتلىرىدىن خوتەن قەغىزى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئامېرىكا ئاۋازى تور خەۋىرىدە، ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ 1-ئاۋغۇست كۈنى خىتايغا 1-سېنتەبىردىن باشلاپ 300 مىليارد دوللارلىق خىتاي مەھسۇلاتلىرىغا 10% باج قويىدىغانلىقىنى ئېلان قىلىپ، 25%لىك تاموژنا بېجى ئېلىنىۋاتقان 250 مىليارد دوللارلىق مەھسۇلاتنى ئۆز ئىچىگە ئالمايدىغانلىقىنى، كەڭ دائىرىلىك سودا كېلىشىمى ئۈچۈن خىتاي بىلەن ئىجابىي دىئالوگنى داۋاملاشتۇرۇشنى خالايدىغانلىقىنى، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى كېلەچەكنىڭ پارلاق بولىدىغانلىقىنى بىلدۈرگەن. شۇنداقلا ئاقسارايدا مۇخبىرلارغا 10% باجنى بۇرۇنقىدەك 25%كە كۆتۈرۈشى، بەلكىم ئەھۋالغا قاراپ ئۇنىڭدىنمۇ يۇقىرى بولۇشى مۇمكىن، دېدى. دونالد ترامپ يەنە تىۋىتتېر سەھىپىسىدە خىتاي رەئىسى شى جىنپىڭنىڭ ئىككى دۆلەت سودا مەسىلىسىگە تۇتقان پوزىتسىيىسىنى فېنتانىل تابلېت دورىسىنىڭ ئامېرىكىغا سېتىلىشىنى توسۇپ قالالمىدى دەپ قاتتىق ئەيىبلىگەن. فېنتانىل تابلېت دورىسى بولسا خىتايدا ئىشلەپچىقىرىلغان نېرۋىنى كونترول قىلىدىغان خۇمارى كۈچلۈك، زەھەرلىك چېكىملىكتىن قېلىشمايدىغان خەلقئارادا چەكلەنگەن دورا. ئامېرىكىنىڭ خىتايغا قويىدىغان يېڭى بېجى ئاساسەن يۈرۈشلەشكەن ئىستېمال بۇيۇملىرى بولۇپ، ئېلېكترونلۇق مەھسۇلاتلىرى، يان تېلېفون، كىيىم-كېچەك قاتارلىقلار ئىكەن. خىتاي ئازادلىق ئارمىيىسىنىڭ خوڭكوڭدا تۇرۇشلۇق قىسىملىرى ئالدىنقى كۈنى خىتاينىڭ ۋېيبو تورىدىكى رەسمىي ھېسابى ئارقىلىق بىر قانچە پارچە سىن كۆرۈنۈشلىرىنى تارقاتقان. مەزكۇر سىن كۆرۈنۈشلىرىدە خوڭكوڭدىكى خىتاي ئازادلىق ئارمىيىسىنىڭ ھەر خىل ئىلغار تىپلىق قوراللار، تىكئۇچار ۋە باشقا ھەربىي ئەسلىھەلەر ئارقىلىق تۇيۇقسىز ۋەقەلەرنى، نامايىشلارنى بىر تەرەپ قىلىۋاتقان كۆرۈنۈشلىرى ئورۇن ئالغان. خوڭكوڭدا 8 ھەپتىدىن بېرى پۇقرالار نامايىش قىلىپ، قاچقۇنلارنى ئۆتكۈزۈپ بېرىش قانۇن لايىھەسىنى بىكار قىلىشنى تەلەپ قىلىۋاتقان ئىدى. 27-ئىيۇل كۈنى خوڭكوڭنىڭ يۈەنلاڭ بېكىتىدە نامايىشچىلار بىلەن ساقچىلار ئوتتۇرىسىدا توقۇنۇش پارتلىغاندىن كېيىن، 28-ئىيۇل كۈنى نەچچە ئون مىڭلىغان خوڭكوڭلۇق داۋاملىق نامايىش قىلىپ، ساقچىلارنىڭ پۇقرالارغا قورال ئىشلەتكەنلىكى، ھۆكۈمەتنىڭ قارا جەمئىيەتلەر بىلەن تىل بىرىكتۈرگەنلىكىگە نارازىلىق بىلدۈرگەن. نارازىلىق نامايىشى يەنە توقۇنۇشقا ئايلىنىپ، ھازىرغىچە داۋام قىلىپ كەلمەكتە. يۇقىرىقى سىن كۆرۈنۈشلىرى تىۋىتتېر تورىدىمۇ كۈچلۈك ئىنكاس قوزغاپ، ئاۋسترالىيە ماككۇئرى ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇتقۇچىسى كېۋىن كوررىكو تىۋىتتېردا بۇنىڭغا خىتاي ئازادلىق ئارمىيىسىنىڭ ئەڭ ياخشى بىلىدىغان ئىشى قولىدا تۆمۈرنىڭ سۇنۇقىمۇ بولمىغان نامايىشچىلارنى قىرغىن قىلىش دەپ ئىنكاس قايتۇرغان. ئىشەنچلىك كىشىلەر خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ خوڭكوڭدا 4-ئاۋغۇستتىن 6-ئاۋغۇستقىچە قاتتىق باستۇرۇش ئېلىپ بارىدىغانلىقىنى، خوڭكوڭغا كىرىپ چىقىشنىڭ چەكلەنگەنلىكىنى، خىتاي ئازادلىق ئارمىيىسىنىڭ پۈتۈن قوراللانغان ھالەتتە بۇيرۇق كۈتۈۋاتقانلىقىنى بىلدۈرگەن. 1-ئاۋغۇست كۈنى ئالمۇتا شەھىرىنىڭ تالغىر ناھىيەسىگە قاراشلىق گۈلدالا يېزىسىدا كۆپ بالىلىق ئائىلىلەرگە ھەدىيە قىلىنغان ئۆيلەرنىڭ ئاچقۇچىنى تاپشۇرۇش مۇراسىمى بولۇپ ئۆتتى. قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ جۇمھۇرىيەتلىك ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ باشقارما ئەزاسى، مەركەز يېنىدىكى نۇرانى ئانىلار كېڭىشىنىڭ رەئىسى گۈلجاھان مۇراتوۋا تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان مەزكۇر مۇراسىمغا زىيالىيلار، جەمئىيەتلىك بىرلەشمىلەر، يەرلىك ھۆكۈمەت ئورگانلىرى، ئاممىۋى ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ ۋەكىللىرى، يېزا ئاھالىسى بولۇپ كۆپ كىشى قاتناشتى. مەزكۇر مۇراسىم گۈلجاھان مۇراتوۋا تەشكىللىگەن ئىجتىمائىي لايىھە ئاساسىدا ئۇيۇشتۇرۇلغان بولۇپ، بۇ لايىھە بويىچە كۆپ بالىلىق، تۇرمۇش شارائىتى تۆۋەن، باققۇچىسىدىن ئايرىلغان ئائىلىلەرنى تۇرۇشلۇق ئۆي بىلەن تەمىنلەش پىلانلانغان بولۇپ، پەقەت گۈلدالا يېزىسىدىلا ئەمەس، بەلكى پۈتكۈل تالغىر ناھىيەسى دائىرىسىدە چوڭ يېڭىلىق بولغانلىقىنى تەكىتلەپ، گۈلجاھان مۇراتوۋا بۇ مۇراسىمنىڭ قازاقىستاندىكى مىللەتلەر ئارا دوستلۇقىنىڭ، بىرلىكنىڭ بىر يارقىن ئۈلگىسى ئىكەنلىكىنى، يېتىم ۋە مەجرۇھ بالىلارغا، تۇرمۇشى ئېغىر ئائىلىلەرگە مەنىۋى ۋە ماددىي ياردەم كۆرسىتىشنىڭ ھەر بىر كىشىنىڭ ئىنسانلىق بۇرچى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. كۆپ بالىلىق ئانا تانيانا خولخاچىنوۋا، زۇلفىيە ئىسرائىلوۋا ئۆزىنىڭ ئۇزۇن يىلدىن بېرى ئىجارە ئۆيلەردە ئولتۇرۇپ، ماددىي جەھەتتىن ئىنتايىن قىينالغانلىقىنى، شۇ چاغدا گۈلجاھان ئانىغا يولۇققانلىقىنى بىلدۈرۈپ، ئۆزلىرىنىڭ گۈلدالا يېزىسىغا كېلىپ پۇشايمان قىلمىغانلىقىنى، گۈلجاھان ئانا ئىجتىمائىي لايىھە بويىچە ئۆي سالدۇرغانلىقتىن، ئۆزلىرىنىڭ ئەنە شۇ ئۆينىڭ ئاچقۇچىنى تاپشۇرۇپ ئالغانلىقىنى، گۈلجاھان خانىمنىڭ ئىنتايىن ياخشى كىشى ئىكەنلىكىنى، ئەمدى ئۆيىمىز يوق دەپ ئەنسىرىمەي، بالىلىرىنى خاتىرجەم تەربىيەلەيدىغانلىقىنى ھاياجان ئىچىدە بىلدۈردى. گۈلجاھان مۇراتوۋا ھامىيلارنىڭ ياردىمى بىلەن يەنىمۇ كۆپ مۇشۇنداق ئائىلىلەرنى ئۆي بىلەن تەمىنلەش، يېتىم يېسىرلارغا ياردەم قىلىش ئىشلىرىنى يەنىمۇ داۋاملاشتۇرۇش ئويىنىڭ بارلىقىنى ئىلگىرى سۈردى. مەلۇم بولۇشىچە، گۈلجاھان مۇراتوۋا يېقىندا ئالمۇتا ۋىلايىتىنىڭ ئۇيغۇر ناھىيەسىدە 150 ئائىلىنى، ياركەنت تەۋەسىدە 180 ئائىلىنى ئوزۇق-تۈلۈك بىلەن تەمىنلىگەن. بۇنىڭدىن باشقىمۇ خەير-ساخاۋەتلىك ئىشلىرى بىلەن شۇغۇللىنىپ، يۇرت جامائەتچىلىك ئىچىدە چوڭ ھۆرمەتكە ئېرىشكەن ئىكەن. خوتەن قەغىزى دۇنيا مەدەنىيەت تارىخىدىكى چوڭ كەشپىياتنىڭ بىرى بولۇپ، ئۇ ئۇزاق تارىختىن بۇيان مىللىي قول ھۈنەرۋەنچىلىك سانائىتىمىزدە مۇھىم ئورۇندا تۇرۇپ كەلگەن. خوتەن قەغىزى ئاسانلىقچە يىرتىلمايدىغان، چىرىمايدىغان ئالاھىدىلىككە ئىگە بولۇپ، ئەۋرىشىم بولغاچقا، خەت يېزىشتىن باشقا يەنە دورا-دەرمانلارنى ئوراش، كىيىم-كېچەكلەرگە قاتۇرما قىلىش، ھەر خىل گۈزەل سەنئەت بۇيۇملىرىنى ياساش قاتارلىقلارغىمۇ ئىشلىتىلىدۇ. خوتەن قەغىزى ئىشلەش خوتەننى مەركەز قىلغان ھالدا يەكەن ۋە قەشقەرلەرگىچە كەڭ ئومۇملاشقان. شۇنىڭ ئۈچۈن خوتەن شەھىرىدىكى بىر قانچە مەھەللە ھازىرغىچە قەغەز مەھەللىسى دېگەن نامى بىلەن ئاتىلىپ كەلمەكتە. خوتەن قەغىزىنىڭ ياسىلىش ئۇسۇلى ئاساسلىق خام ئەشياسى سامان قەغىزىنىڭ خام ماتېرىيالىغا ئوخشاشمايدىغان ھالدا، توغراق ۋە ئۈجمە دەرىخىنىڭ قوۋزىقىدىن ئىبارەت. دەسلەپ توغراق ياكى ئۈجمە قوۋزىقىنى يىغىپ، ئۇنى سۇغا چىلاپ بىر ئاز يۇمشىغاندىن كېيىن، ئۇنىڭ سىرتقى قوپال قاتلىمىنى سويۇپ ئېلىۋېتىپ، ئىچىدىكى بىر قەۋەت نېپىز ئاپئاق قەۋىتى ئايرىپ چىقىرىلىپ، ئاساسىي خام ماتېرىيال قىلىنىدۇ. قازاندا 2 سائەتچە قاينىتىپ، بوتقا قىلىنىدۇ. ئاندىن ياغاچ توقماق بىلەن سوقۇپ ئەزگەندىن كېيىن، مەخسۇس ياغاچ تۇڭغا سېلىپ، ئۈستىگە مەلۇم مىقداردا سۇ قۇيىدۇ ۋە ئۇنى توختىماي قوچۇپ، ئۇماچقا ئايلاندۇرۇلىدۇ. ئىككىنچى باسقۇچتا قوۋزاق ئۇمىچىنى مەخسۇس ياسالغان چۆمۈچ ئارقىلىق ئۆلچەملىك ياغاچ قېلىپقا تەكشى قۇيۇپ، سۇ كۆلچىكىدە سۈزۈلىدۇ. قېلىپنىڭ يۈزى تەكشىلەنگەندىن كېيىن، شۇ پېتى كۈن نۇرىغا قاقلاپ قويۇلىدۇ. قەغەز بوتقىسى قۇرۇغاندىن كېيىن، قەغەزنى قېلىپتىن سويۇۋالىدۇ. شۇنىڭ بىلەن دەسلەپكى قەغەز تاختىسى پۈتۈپ چىقىدۇ. بۇنداق قەغەزنىڭ بىر تاختىسى ياسىلىپ چىقىش ئۈچۈن تەخمىنەن 8-10 چېلەك سۇ سەرپ قىلىنىدۇ. ئەگەر ماتېرىيال تەييار بولسا، بىر قەغەزچى ئۇستا بىر كۈندە بۇنداق قەغەزدىن 300 تاختا ياساپ چىقالايدۇ. قەغەزنى قېلىپتىن ئالغاندىن كېيىن ئىشلىتىشكە بولىدۇ. ئەگەر ئۇنى تېخىمۇ سىپتا ۋە پارقىراق قىلىپ پىششىقلاپ ئىشلەشكە ھاجەت تۇغۇلسا، گۈرۈچنى ئېزىلگۈچە قاينىتىپ، ئەلگەكتىن ئۆتكۈزۈپ، قەغەز يۈزىنى تەكشى قىلىپ، قاشتېشى بىلەن سۈركەپ سىلىقلايدۇ. قەدىمكى مۇھىم تارىخىي ھۆججەتلەر پۈتۈلگەن قەغەزلەر مانا شۇ سىلىقلانغان خوتەن قەغىزىدۇر. قولغا تايىنىپ خوتەن قەغىزى ياساش بۈگۈنكى كۈندە بارغانسېرى يوقىلىشقا يۈزلەنگەن بولسىمۇ، لېكىن ئۇ بىر خىل ئەنئەنىۋى قول ھۈنەر سەنئىتى سۈپىتىدە تارىختىن ئۆچكىنى يوق. ھازىرمۇ دوپپىچىلار ۋە دورىپۇرۇچلار تەرىپىدىن ئىشلىتىلىپ كەلمەكتە. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.